السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وضرب الله مثلا رجلين أحدهما أبكم لا يقدر على شيء وهو كل على مولاه أينما يوجهه لا يأت بخير هل يستوي هو ومن يأمر بالعدل وهو على صراط مستقيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ راج ءِ زہم جنیں بچ و شیر دلیں مات و گہار و چک و اولاد۔ دو مثال بیان بوتت۔ فرمان کہ اللہ ءِ بابت ءَ مثال مدے، وتی بابت ءَ مانند و مثال بدے۔ کہ مخلوق ءِ مثال و مانند چی؟ اللہ و اللہ۔ ایوہ، فیصلہ ہمشی کہ لا تدرکہ الابصار۔ ہچ چمی، گوشی، عقلی، شعوری، ہچ پیمیں آئی توان و طاقت و حیثیت ءَ درگہت و اندازہ جت نہ کن۔ شما وتی مثال ءَ، یک مثالے ما شما پیسر ءَ دیست۔ و دومی مثال، ضرب اللہ مثلا رجلین۔ آ ہم چونایا دو مردمیگے۔ اے دو مردم ءِ مثال ایں، دگہ دو مثال، بزاں دگہ دو مردم ءِ مثال کہ آ دوئینانی تہا یکے چون و دگہ یکے چون۔ احدہما ابکم، یکے گنگن و کرن و کورن و نہ کہ اشکنت، نہ کہ زانت، نہ گندیت۔ و یک جونے کپتگیں، بے خیر و بے کار، نیم شلونگیں جسمے۔ لا یقدر علی شیء، چہ آئی دستا ہچ پیمیں کارے ہم بوت نہ۔ وهو کل علی مولاه، و اے مردم وتی واہند ءِ سرا ڈول و بلاہے۔ چہ غلامے قرار بدے آ زمانگ ءِ مطابق یا اے دورا نوکرے، کارمندے، کسترپادے، ہرچی کہ بگوشے۔ لا يقدر على شيء وهو كل على مولاه۔ اے تمام چیزاں منگت وتی واہند ءِ سرا یک ڈولے، کاریا نہ، بلے شیکنے شیر و پہتگیں نان ملکموت بس، دگہ ہچ درد نہ۔ گڑا شما بگوشت کہ هل يستوي أينما يوجهه لا يأت بخير۔ ہر گوریا دیمی بدیے، ہرچ کاریا دیمی بدیے، نتیجہ ہچ نہیں۔ ہچ پیمیں خیری گوں وتا آورت نہ کن۔ نوں شما بگوشے کہ هل يستوي هو، آیا برابر بیت ہمے مردم کہ وتی واہند و واجکار ءِ سرا ڈولے، ہر گورا دیمی دیے دست خالی ءَ کہ گڑا اے شرتریں و اے برابریں گوں ہما مردماں کہ ومن یأمر بالعدل، مردمان عدل و انصاف ءِ گپ و خبر ءَ، پنت و نصیحت ءَ، تعلیم و درس و تربیت ءَ۔ وهو على كل شيء قدير۔ وهو على صراط مستقيم، وهو على كل شيء قدير، استغفر الله۔ وهو على صراط مستقيم۔ و اے مردم جند ہم پدا ہما راہ کرو، راستیں راہ، چپ و چوٹ نہیں۔ گار و گوریں، گٹ و گٹیں راہے نہیں۔ صراط مستقیم، راست و تچک و برابریں راہے۔ دوئیں برابر کہ نہ با، گڑا شمارا کئی ہمراہ دارگی؟ یکے شما ہما مشرک ات کہ روت ہما مردمانی کرا، ہما چیزانی کرا کہ نہ آیانا جانے ہا، نہ آیانا توانے ہا، نہ آیانا عقلے ہا، و یکے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانوک، کلمہ اسلام سرا روک، وهو على صراط مستقيم۔ اے راستیں راہ سرائیں و ہمے راستیں راہ سر روگ شرطا شما ہم پہ وتی منزل مقصود سر بے۔ فرمان کہ اے دو مردم مثال، یکے کر و کور و گونگے کہ کفر آئی کلیں صلاحیت و بودانا بند و تہار کرتا و یکے وتی بود و کمالانی تہائن و صراط مستقیم سرائیں۔ دو برابر نہ با۔ صراط مستقیم سرا کہ کسی ہستیں، شما ہم ہمائی راہ روک ببے، گڑا کامیاب۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.